اسلام عليڪم. وعليڪم سلام. جاني اڄ توکان هڪ سوال ٿو پڇان. پڇا ڇا مان سوال جا ڇا جواب ڏيندس، مان سوال جي انتظار ۾ آهيان ته ڪو اچي ته کڻي وڃان. بابا ڏسو نه توهان سوال جو جواب ڏيو ٿا صحيح ٿا ڏيو غلط ٿا ڏيو. سائين غلط صحيح ٿو ماڻي مان ڇا ٿو چئي سگهان پر مان انتظار ۾ سواري چيان مون وٽ ٽائيم نه آهي سائين. بس هاڻي في الحال تو ٽائيم کي ڇڏ هاڻي توکان سوال اهو آ انڌي جي ماء مري وئي گونگو ان کي ڪيئن ٻڌائيندو؟ انڌي جي ماء مري وئي گونگو ان کي ڪيئن ٻڌائيندو؟ ها. جي اچي ها مون کي ته مان چنگچي نه آهيان. هل ٺيڪ آ انهي سوال کي ڇڏ هاڻي ٻيو سوال اهو آ ته هڪڙا همراهه ويٺا آهن پپر جي وڻ جي هيٺان. انڌو، منڊو، ڪاڻو، گونگو، هاڻي اتان انب جو انب ڪير ٿو کڻي؟ انڌو، منڊو، گونگو ۽ ٻوڙو. ها. سائين ٻوڙو کڻي ويندو ڏسندو. صحيح آ. اتر جي مٿان انب ڪير کڻندو؟ سائين ٻوڙو. ويري گڊ صحيح سوال. زبردست ڪهڙي اسڪول ۾ پڙهيو هئين؟ سائين پنهنجي ڳوٺ واري اسڪول ۾. ڇا اسڪول ۾ پٺئين پاسي پڙهيو هئين ڇا؟ سائين باقاعدي سان ويندو هوس اسڪول استاد اسان کي پڙهائيندو هو باقاعدي سان. هاڻي ٻيو آخري سوال تو کان اهو آهي ته قائد اعظم ڪهڙي فنڪار جا ڪلام ٻڌندو هو؟ قائد اعظم واري ڏاڏي جا ڪلام ٻڌندو هو. تو وارو ڏاڏو فنڪار هو ڇا؟ سائين جيڪو منهنجو ڏاڏو فنڪار هو اهڙو ڪنهن جو به ڏاڏو فنڪار ڪونه هو. معنيٰ جتي ڳائيندو هو وڻ مان پکي اڏنديون هوندا ها نه؟ سائين ان جي آواز ۾ ايترو ته درد هوندو هو ڇا ٻڌائين. سبحان الله. سر سور ڳائيندو هو ڏاڏو. چلو سائين مهرباني ٺيڪ آ خدا حافظ.